پريس ڪانفرنس اسان جي ڊويزنل صدر اعظم خان هزاري ڪري رهيو آهي. اسان جي ڊويزن جي ڪلهوڪي جيڪا ميٽنگ هئي 18 تاريخ تي، ان ۾ اهو فيصلو ڪيو ويو آهي جيڪڏهن هن راشي آفيسر کي جيڪڏهن نٿو هٽايو وڃي ته اسان جو هن طرح سان اهو لاء عمل اسان جوڙيو آهي. اڄ اسان جي اها پريس ڪانفرنس آهي جيڪا اسان جي بالا آفيسران ۽ هتي جي جيڪي نمائندا آهن، جيڪي تنظيمون آهن، سڀني کي ٻڌائڻ جي لاء ته هن راشي آفيسر کي هٽايو وڃي. ٻي صورت ۾ سڀاڻي کان اسان جو اهو شيڊول آهي ته سڀني اسڪولن تي ڪارا جهنڊا ڄاڙيا ويندا ۽ استاد ڪاريون پٽيون ٻڌي احتجاج طور پنهنجو تدريسي عمل جاري رکندا. تعليم ۾ ڪنهن به قسم جي اسين ڪوتاهي ڪونه ٿا چاهيون ۽ اسان جو اهو ئي مقصد آهي ته تعليم پنهنجي جاري رهي. جيڪڏهن اڃا به جيڪڏهن ان ۾ سستي ڪئي وئي، اهڙي راشي آفيسرن کي نه هٽايو ويو ته مجبور ٿي سگهي اسان ان تعليمي بائيڪاٽ ڪيون. ان کان پوء 21 تاريخ تي پريس ڪلب تي اسان هڪڙو مظاهرو، ڀرپور مظاهرو ڪنداسون ۽ ٻڌڻ ۾ اهو به آيو وزير اعليٰ سنڌ به ميرپورخاص ۾ پهچي پيو ته سائين اهو اعلان اڳ ۾ به ڪري چڪو آهي ته اسان جيڪو ضلعي ميرپورخاص جا استاد سڀئي احتجاج پنهنجو ڪنداسون ته هن راشي آفيسر کي هٽايو وڃي ۽ جيڪي به استادن جا جائز مسئلا آهن اهي حل ڪيا وڃن ۽ 22 تاريخ کان 31 تاريخ تائين اسان جو اهو شيڊول آهي ته هر پريس ڪلب تي ڊيلي علامتي بک هڙتال ڪئي ويندي صبح جو 10 وڳي کان 3 وڳي تائين، ان ۾ سڀئي استاد شريڪ ٿيندا. اهو عمل 31 تاريخ تائين جاري رهندو. ان کان پوء اسان جو اهو شيڊول آهي پهرين تاريخ تي اسان کي ڊويزن جي وري به جنرل ميٽنگ ڪوٺائي آهي، ان ۾ جيڪو به دوستن جو هڪڙو فيصلو ٿيندو ته اڳتي جي لاء ڇا ڪرڻ کپي. جيڪڏهن اسان جو اهو مين مسئلو اهو آهي ته هن راشي آفيسر کي هٽايو وڃي. ٻيا مسئلا اسان جا لوڪل سطح جا آهن، ان اسان جا آفيسرن جا ڪري مين مسئلو آهي هن راشي آفيسر کي هٽايو وڃي ته پوء اسان پنهنجو اهو احتجاج جو سلسلو ختم ڪري ڇڏينداسون، جيڪڏهن نه ته ان کان اڳتي جي لاء اليڪشن به آهي، ٻيا جيڪي به مرحلا آهن انهن سڀني جو اسان جو بائيڪاٽ هوندو جيستائين هن راشي آفيسر کي نٿو هٽايو وڃي. مهرباني. ۽ هي هڪڙو متاثر آهي جنهن جي والده کي معنيٰ ٽريزري وارا رولائن پيا، جيڪو سائين ڪري چڪو آهي پريس ڪانفرنس، هي پنهنجي خيالن جو اظهار ڪندو. السلام علیکم، میں عرض یہی کہنا چاہ رہا تھا کہ میری والد صاحب کا انتقال تقریباً 2 فروری کو ہوا ہے اور تقریباً 10 مہینے ہو چکے ہیں۔ میں پینشن کے حوالے سے اپنی والدہ کو لے کے گھوم رہا ہوں۔ آج بھی میں گیا تھا تو اس میں کوئی جو ہے نا میڈم جا رہی تھی، انہوں نے کہا تھا کہ جو ہے نا ٹائم ختم ہو گیا اور بار بار مجھ سے مطالبہ کیا جا رہا ہے کہ فوکل پرسن کو آپ لے کے آئیں، فوکل پرسن کو لے کے آئیں، جبکہ کیس میں نے خود نے دیا ہے تو میں فوکل پرسن کو کہاں سے لے کے آؤں گا؟ اگر فوکل پرسن نہیں آنا تو پھر میں کیس کو خود جمع کراتا، فوکل پرسن سے کرواتا نا کام۔ تو لہٰذا گزارش یہی کی جاتی ہے کہ جو ہے نا کہ اس پریس کانفرنس کے ذریعے جو ہے نا میری یہ جو ہے نا اپیل ہے کہ یہ میرا کام کروایا جائے۔ تنگ ڪيو وڃي ٿو سائين، پئسا ڏي۔ لائن جو مقصد ئي آهي ته پئسا ڏي۔ 10 مهينا ٿي ويا۔ 10 مهينا ٿي ويا، 10 مهيني تائين اڃا تائين۔ آپ نائب کا تھے، نائب کا تھے، نائب کا تھے، کیا صاحب بنا لیں۔ ٺيڪ آهي.